مذاکراتی کہ قائمہ بیتا، یہ چکر کے، ظہور صاحب، شما سو بیتا، یہ چکر مذاکرات۔ اچھا، مولانا صاحب کہ تئی جدوجہد ہے، آ بالکل عوامی جدوجہد ہے، اور عوام ضرورت، عوام تکلیف مطابق ہے۔ اسی طرح یک تو ما روز اولا مولانا صاحب ہے کہ جدوجہد بوتا، ما آرا جستے آئی مذمت نہ کتا، بلکہ آئی حمایت کتا۔ ما زیو مولانا صاحب کرا، مولانا صاحب ہرچی کہ نکات بوتگاں، تفصیلاً آئین سرا گفتگو بوتگ۔ اور ما وتی گپ گوشتگاں، مولانا صاحب ہم گپ درستے گوش داشتگاں۔ و مرچی پدا ہم آئی خدمت آتکگیں۔ انشاءاللہ تعالی ما لوٹیں کہ مردمانی مسئلہ حل بکنت۔ مسئلہ حل کنگ اش کہ ہر کسی وتی طریقہ کاری۔ اور مولانا صاحب کہ دیستا کہ معاملہ بر حل نہ بوتگا، آئی روڈ سرا اتکا، جمہوری احتجاج کتا۔ مئے ہم مسئلہ ہستا چے کہ ما ہمیں علاقہ نمائندہ ہیں، مئے مردمانی معاملات ہم مئے وتی جستے ہیں، جہد کوشش کہ ما وتی معاملہ حل بکنیں۔ مقصد مئے درونانی یک، مقصد مئے جستے ہیں عوام فائدہ دیگیں، وتی مخلوق فائدہ دیگیں، وتی مخلوق جنجال و جیڑہانی کم کنگ۔ انشاءاللہ تعالی ما گوں وتی مولانا صاحب گوں گپ رپ کتگ و مارا ہمیں امید ہے کہ یہ معاملہ جلد حل بیت۔ دنیا توکا ہچ وڑیں معاملہ نیست کہ آ بغیر گپ حل، گپ سرا حل مہ بیت۔ انشاءاللہ یہ مسئلہ ہم پہ گفت و شنید و مذاکرات حل بیت۔ مرچی شما کہ دومی راؤنڈ بیتا مذاکرات بلیدی صاحب، شما اتکگے، زی کہ شما گو کہ ما ٹائم مارا بدے، ما گپ جنے، مرچی نوکے گپ چے بیتا؟ جی، گپ ما گوشت نہ کنیں۔ جب تک فیصلہ نہ بیتے، آپ مان ای گپ پہ پابند ہوں کہ ما گپان ڈنا در مکن۔ فیصلہ کہ بی، وہ شما دیما گپ جناں۔ بلے انشاءاللہ شر فیصلہ۔